عمران بریال صاحب بہت ہی خوبصورت سونے انداز سونا کلام پیش کرنے بہن مخدوم صاحب انشاءاللہ پہنچ گئے ہنے تمہارے سامنے تشریف گینا سن تو انہوں نے آمد تو پہلے مصری غلام فرید صاحب دے حکم دی تعمیل کرنے ہوئے دو چار شعر تمہارے سامنے پیش کرنا چاہنا جن سینے چش کے مصطفیٰ سجاد چا کے آگ چھوڑے سبحان اللہ سبحان اللہ ایک ذوق اللہ نعرہ سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری ہر روز برستی ہے رحمت کی برسات حضور کے قدموں میں ہر روز برستی ہے رحمت کی ہر روز برستی ہے رحمت کی برسات حضور کے قدموں میں ہائے دن بھی حضور کے قدموں میں ہائے رات حضور کے ہائے دن بھی حضور کے قدموں میں ہائے دن بھی حضور کے قدموں میں ہائے رات حضور کے قدموں میں جو اعلیٰ ذات سے کوئی بھی ہو ہر ذات حضور کے ہائے جو اعلیٰ ذات سے کوئی بھی ہو ہر ذات حضور کے قدموں میں کائنات جو رب نے بنائی ہے کائنات حضور کے کائنات جو رب نے بنائی ہے کائنات جو رب نے بنائی ہے کائنات حضور کے قدموں میں کائنات جو رب نے بنائی ہے کائنات حضور کے قدموں میں گر شوق ہے جنت جانے کا تو صفات حضور کے قدموں میں گر شوق ہے جنت جانے کا گر شوق ہے جنت جانے کا تو صفات حضور کے قدموں میں مجھے لفظ عطا جو ہوتے ہیں ایک بات سنانے آیا ہوں ہو غور میرے الفاظوں پہ بس نعت سنانے آیا ہوں ایک ذوق اللہ نعرہ سنواؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سب دنیا کے سرداروں کے سردار حضور کے قدموں میں سب دنیا کے سرداروں کے سردار حضور کے قدموں میں جو ہیں غمخار زمانے میں غمخار حضور کے جو ہیں غمخار زمانے میں الف سے اعلیٰ ہاتھ ہر نبی بے سے بالا برتر نبی تے سے تاج والا نبی سے سے ساکم نبی جیم سے جہان کا والی نبی چیم سے چاہت والا نبی اے سے حاجت روا نبی خے سے خوشخبری دینے والا نبی دال سے دارین کا سلطان نبی زال سے ہر ذات سے اونچا نبی رے سے رابر نبی زے سے زاہد نبی سین سے ساقی کوثر نبی شین سے شافی معاشر نبی تمہاری چپ تو صدقے سین سے ساقی کوثر نبی شین سے شافی معاشر نبی سواد سے صابر نبی زواد سے زامر نبی توے سے طاہر نبی زوے سے ظاہر نبی عین سے عشق نبی غین سے غالب نبی فے سے فخر نبی قواف سے قبضہ رکھنے والا نبی قاب سے کتاب والا نبی لام سے لمجزلی نبی میم سے محبت کرنے والا نبی نون سے نور والا نبی وا سے وحدانیت پہ قدرت رکھنے والا نبی اے سے ہدایت دینے والا نبی یہ سے یعقوب و یونس و یحییٰ کا امام نبی پچھلے تواری چپ تو صدقے مخدوم صاحب ہونے ہی تھا ہی آنے پہن آنے جو پہنی تھا ہی آنے پہن انشاءاللہ تو سا میرے دیکھ سو تیکو تا سون کے سکون لگ دے میں کو دسمبر وی جون لگ دے تو جیڑے مصر اعتداد نے نہیں میرا ہوں مصر اعتداد خون لگ دے تو جیڑے مصر اعتداد نے نہیں میرا ہوں مصر اعتداد جو مجھے لفظ عطا جو ہوتے ہیں ایک بات سنانے آیا ہوں وہ غور میرے الفاظوں پہ بس نات سنانے سب دنیا کے سرداروں کے سردار حضور میرے دیکھ سو سب دنیا کے سرداروں کے سردار حضور کے قدموں میں جو ہیں غمخار زمانے میں غمخار حضور کے غمخار حضور کے قدموں میں جو دل کے سودے کرتے ہیں دلدار حضور کے قدموں میں وہ پاک مدینہ شاہد ہے ہیں یار حضور کے وہ پاک مدینہ شاہد ہے ہیں یار حضور کے قدموں میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت مخدوم پاکستان جناب مخدوم جعفر حسین قریشی ماشاءاللہ جڑے خوش بیٹھے ہو آج چھوڑو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جو ہیں غمخار زمانے میں غمخار حضور کے قدموں میں جو دل کے سودے کرتے ہیں دلدار حضور کے
قدموں میں وہ پاک مدینہ شاہد ہے، ہیں یار حضور کے قدموں میں وہ پاک مدینہ شاہد ہے، ہیں یار حضور کے قدموں میں وہ پاک مدینہ شاہد ہے، ہیں یار حضور کے قدموں میں میری ماں کا پیار بتاتا ہے، ہے پیار حضور کے قدموں میں میری ماں کا پیار بتاتا ہے، ہے پیار حضور کے قدموں میں جو عرش نالین کے نیچے ہو نالین حضور کے قدموں میں محبوب کی شان کی عظمت کا بتلاؤ عالم کیا ہوگا، ہم پاک نبی کی آمد پہ گھر بار سجائے بیٹھے ہیں، میرا عشق عقیدہ کہتا ہے سرکار بھی آئے بیٹھے ہیں، بس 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 بلا تاخیر محافظ مسلک رضا شہنشاہ خطابت مجاہد ملت فخر اہل سنت آج دیس بزم سعید دے محبوب خطیب جناب مخدوم اہل سنت مخدوم جعفر حسین قریشی صاحب زیدہ مجدو ہو آپ سٹیج دی زینت ہیں، آپ دا نورانی وجدان خطاب سن سو ایمان تازے ہو سن تو آپ دے خطاب اللہ جواب تو پہلے ایک ذوق اللہ نعرہ سن ویسو نعرہ تکبیر ماشاءاللہ جی میں مالک دا نام بلند دے بلند نعرہ سنواؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری تلے ری کرنے نعرہ حیدری شگون ٹھیک ہے تو فال ٹھیک ہے ضمیر زندہ تگال ٹھیک ہے منافقت دی کڑھائی تو قبلہ علی دے لنگر دی دال ٹھیک ہے نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت مخدوم پاکستان جناب مخدوم جعفر حسین قریشی صاحب انتہائی واجب الاحترام مجمع کثیر روشن تے با ضمیر سونے نبی دی زلف دے اسیر تے غلامان پیر شبیر راضی تھی وے تواڈے میرے اتے غوث اعظم دستگیر ای محفل دی چنگی ہووے اخیر انتہائی محترم مکرم نبی دے دیوانو صحابہ کرام دے مستانو تے میرے پیر شبیر دے پروانو سب تو پہلے میری دعا ہے اللہ پاک تواڈی میری حاضری کو قبول چا کرے لازا ڈو لازا بہونا اللہ میلے وچ شمار نہ کرے بٹ کڑا کے شمار نہ کرے کیڑے کڈھنے شمار نہ کرے رحمت شمار فرماوے اے دعا کرو اڑدی محفل دے صدقے اللہ بھائی اللہ بخش صاحب کو عزتاں عظمتاں سرفرازیاں عطا فرماوے ان دے بالے دی خیر فرماوے عزیزم محمد ظفر صاحبال بڑا لکھا بھی ہے بڑا مچور بھی ہے میری دعا ہے اللہ کو چنگا اید علم دے مطابق روزگار بھی عطا فرماوے ساری درخان برادری کو زمانے دے دکھاں تو اللہ محفوظ فرماوے اجازت ہے سی میں نوکری شروع کرا سے نعرہ تکبیر جی ماشاءاللہ نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت رسالت سارے بولو ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق حق جار یار نعرہ تحقیق نعرہ غوثیہ اچا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ ذکر مصطفیٰ زہرا دے بابے دی ذات تے با آواز بلند روح شریف پڑھو چا اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد ایک مرتبہ کوشش کرو سارے منہ میٹھا کرو ولوی با آواز بلند روح شریف پڑھو چا تھوڑا اگر پچھلے حضرات اگر تھی آؤ پنڈال تا بہو وڈا ہی نہ سجا چھوڑے تو سارے حضرات اگر تھی آؤ مل جوڑ کے بہو ہے جو چٹی پا گالا تو ہی آون یار میر بانی کر روشہ بیٹھے آون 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 مہمان دی قدر کری دی اور قدر کرنا لے لوگ ہی الحمدللہ الحمدللہ رب العالمین لا
والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله واصحابه وازواجه وذرياته وعلماء اهل سنته اجمعين. اما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد: فاعوذ بالله السميع العليم من الشيطان اللئين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. رب کرم چکر اسا گنہگاراں تے اپنے کلام دا واسطہ آئی. کیا بات ہے! میں ول پیادا جی تواڈے بچے جیویں رب کرم چکر اسا گنہگاراں تے کو اپنے کلام دا واسطہ آئی جیندے نا نال لگ دیاں دو مینا اندے پاک نام دا واسطہ آئی. تو سب بہن جی وہ جڑے توجہ کیتی بیٹھے وے جیندے نا نال لگ دیاں دو مینا اندے پاک نام دا واسطائی. ہن بولو نہ بولو میری لائن مل گئی ہے جائے کمبا کوہا کے چا دین بچایا تہاڈے بچڑے جی میں جائے کمبا کوہا کے چا دین بچایا اس پاک امام دا واسطائی. اساں سارے دی نوکری کو قبول چکر مولا تے کو مسافر آئے شام دا. سر تو سب سونا بیٹھے سن مزہ ہی ہوں گے اپنا بندہ ٹائم ضائع نہ کرے. مسافر آئے شام دا جڑی دا محرم دی سویر کو نو بھراویں دی بھیڑئی جوڑی پتران دی آئی چھی بھتری جیان پانج بھرا پھڑے جیان جلے ویلے بڑھ دی دیگر تھئیے نہ کوئی سجے ہے نہ کھپے ہے بی بی مدینے دو مو کر کے آدھیے نانا آج میرا بھی کوئی ہوئے. اللہ تواڈے ہنجو کو اسدا ہے بھائی رومنے جے بندے ایکو ڈرامہ سمجھو تواڈی مرضی خطابت دا انداز سمجھو تواڈی میرے سارے مجمع تے رحمتاں چا کر مولا تے کو مسافر آئے شام دا واسطائی. این ہے تے غین کہیں نہیں دکھ ٹھیرن تے چین کہیں نہیں وے اون بندے کو بھی پتھر سمجھی جیں دے دل وچ حسین کہیں نہیں. تھوڑی آواز اگر ہو سکے تو مہربانی صرف آواز. ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہو.
ٹھیک ہے بس یہ زیادہ نہیں. جس کے دل میں حسین ہوگا قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے, ہم غریب سنیوں کا ہیلا حسین ہے. جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے. ابو بکر ہم چکا با عمر در طواف اوست, عثمان آب زم زم علی حج اکبر است. خواہش ہے میری یہ صدا کر لے قبول تو اے خدا, کروں ذکر ان کا جگہ جگہ بلغ العلا بکمال ہی, نعرے لگاؤں رسول کے اس بابا اے بطول کے اس سرور مقبول کے کشف دو جاب جمال ہی. شہرا جس کا عام ہے وہ نبیوں کا بھی امام ہے, تیرا آیا جس پہ کلام ہے حسنت جمیع خصال ہی. کرے انگلی کا اشارہ سورج بھی پلٹے دوبارہ, پتھر بھی مارے نعرہ کیڑھا لئیے علیہ وسلم علیہ صلو علیہ صلو علیہ وآلہ. اللہم صلی اللہ جمیل اجمل نا کریم اکرم نا حسین احسن نا فضیل افضل نا, صلی اللہ جلال جمال کمال نوال خیال, صلی اللہ مدنی موہن امنا دچن شیری بدن شاہ زمن خوشبو بدن اتری چمن, درختان دے پن گن دے تگن اتھوی وطن اتھوی وطن, صلی اللہ رحمت والا مدنی آیا اے جام میٹھا کہیں نہ ڈٹھا. سبحان اللہ, رحمت والا مدنی آیا اے جام میٹھا کہیں نہ ڈٹھا, دل دی دوا من دی غذا, اکھدا حیا پڑھدا خدا, صلی اللہ فرشاں تے آئے رنگ تھے سوائے, اجڑے وسائے چن بھن نکھائے, جت کھڑ الائے سج کو ولائے, چادر وچھائے دشمن سڈائے, کول ملائے سینے چلائے, کلمہ پڑھائے جنت وڑائے, صلی اللہ شرافت امانت صداقت دیانت فصاحت بلاغت, صلی اللہ اتق عتیق شفیق رفیق, صلی اللہ حساب نصاب کتاب, صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان, صلی اللہ ولی تقی نقی اخی, صلی اللہ مشرق مغرب وزیر مشیر جد الحسن وال حسین, اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری. اٹکل دے زمانے وچ جتنا سا سارے مسلمان بھرا ہیں, اساں اے چاہ نہیں آیا اساں جنت ونجو تے جہنم کنے بچو, تیاری بھاویں کروں نہ کروں لیکن ساڈی خواہش اے تے خواہش تے کوئی پابندی نہیں لا سکدا, خواب دیکھن دے کئی کو پابندی تک ہے نہیں. اے جتنا ہی مجمع بیٹھے کئی بندے ہاتھ سینے تے رکھ کے نماز پڑھ دے وے, کئی بندے ہاتھ چھوڑ کے پڑھ دے وے, کئی ساڈے وانگو تاں رکھ کے نماز پڑھ دے وے, لیکن میں اتنا جاندا نماز پڑھن دا طریقہ مختلف ہے مگر خدا سدا ہی کو ہے, کتاب ساڈی ہی کا ہے, رسول ساڈا ہی کو ہے, کعبہ بھی ساڈا ہی کو ہے.
جتنا سارے حضرات بیٹھے ہوئے تھے تو سا مہربانی کر کے آج جتنا دیر سن سو گھنٹہ سوا اللہ دے فضل نال آج محمدی بن کے سنا ہے جڑی گال تے کوئی تھوڑا جیاں اٹک ونو اختلاف ہوئے تا موبائل چاہ گئنو اپنے پسندیدہ مولوی کو میری تقریر سنوا دی وائے او کو اکھا ہے بھئی یہ بول گئے وہ آکے ٹھیک ہے تو وال من کی لائے نہ آکے ٹھیک ہے تو آڑی اپنی مرضی میری اپنی گال ہے ہر کہیں اپنی قبر تکلہ ونو جتنا حضرات بیٹھے ہوئے تھے اسا اے چانے ہیں کہ جہنم تو بچوں تے جنت ونو جہنم تو بچوں جنت ونو تے جنت دی خواہش رکھنا نبیین دی سنت ہے جہنم تو بچنا ہر امتی واسطے ضروری ہے میں اتنا جاندا جہنم دے ایک انگارے دے متعلق زہرا دے بابے فرمایا ہا صحابہ اگر جہنم دا ایک نکا جیاں انگارا اللہ سات سمندرے وچ سٹ دے وے سات دے سات سمندر سڑ ونجن تے مچھاں وی نال سڑیا ونجن جیندا انگارا اتنا وڈا ہے او آپ کتنا خوفناک ہو سی کچہری سجی ہوئی ہے آمنا دے لال دی سمجھ آدی پئی ہے کچہری سجی ہوئی ہے آمنا دے لال دی اور او کچہری دی کیا بات ہے کتھے صدیق اکبر تشریف فرمائے کتھے فاروق آدم تشریف فرمائے کتھے عثمان ذنو رین بیٹھے تے کتھے مولا علی بیٹھے اچانک ایک صحابی اٹھی کھڑا تھے حضرت اوس بن شداد رضی اللہ تعالی عنہ دا نام ہے او 1500 سال پہلے سوال کیتا ہا پتہ ایویں لگ دے کہ او جوان دا پتر ساڈے بارے وچ سوال پیا کرے او سوال کیتے ہوئے کہ یا رسول اللہ یا حبیب اللہ جہنم تو بچن دا آسان تے سستا ترین طریقہ کیڑا ہے اسا چاسنی وچ جندے پہلا حالانکہ صحابی او ہن جنہاں دے بارے وچ 300 ایتاں قران دی آیاں کھڑن بھئی اے جنتی ہے جنہ دے گھوڑے دا قسم اللہ چاہے اور گھوڑے دا نہیں ول آدیات دبہن اللہ فرمائے دے میں کوئی نہ دے گھوڑے دے پیڑے دی چنگاری دی قسم ول موریات قدہن ول انہاں دے پیرے گھوڑے دے پیرے وچ جڑی مٹی اڈے میں کو انہاں دی قسم ول مغیرات صبحن ول انہاں گھوڑے دے سویرے سویرے اٹھن دی قسم کیا بات ہے تواڈی اللہ جک اللہ اکبر نبی دے گھوڑے اتنا نبی دے صحابہ دے گھوڑے اتنا پیارے ہیں تے ول جڑے اوتے باندھے ہیں او کتنا پیارے ہو سکتے ہیں یہ سوال ہی میں ہے کہ سونے دھیا تے کان کر نو ہیں او ادے یا رسول اللہ جہنم تو بچن دا آسان تے سستا ترین طریقہ کیڑا ہے ہن تو کو سوال سمجھ آسی تے ول جواب سمجھ آسی او کہ سونا جہنم تو بچن دا سستا تے آسان ترین طریقہ کیڑا ہے اور میرا خیال ہے تساں تے میں بچنا وی چاہندے سی تے قابو تھی بوائے کیونکہ جڑا طریقہ پیا دسیندے نا او آپو بولیندا ہی نہیں جے تڑیو بلواوے نا والا سوال سنو یا رسول اللہ میرا سوال ہے جہنم تو بچن دا سستا تے آسان ترین طریقہ میرے نبی دے اکھاں وچوں ہنجو جاری تھن غلام جو ہا نوکر جو ہا تے نوکر سرداریں دا روون برداشت نہیں کریں دے ہاتھ بدھن نہ دے عرب دا ججا نبیان دی لجا غریباں دا کجا کعبے دا حجا امت دی لجا آقا سوال اوکھا اے میں کریں دا نمی او جند جیویں فرمایا اوسا کوئی اوکھا کہیں نہیں آتے گسی نے نال لاوا تیرا سوال سونا ہے ساڈا جواب سونا ہے حضرت اوس بن شداد نبی دے سینے نال لگن لیا دے سردارو لفظ پچا گے وے ساکو روزے دی جالی نال کوئی نہیں لگن دیندا او نبی کو سینے نال لئی کھڑے او دی قسمت دا کیا ناز کرا او تہاڈے نسل
ਮਸਲਾ ਜੀਵਨ ਸੀਨੇ ਨਾਲ ਲਈ ਖੜੇ ਆਕਾ ਫਰਮੈਦਨ ਵੱਲ ਸਵਾਲ ਕਰਿਆ ਆਦੇ ਆਕਾ ਜਹੰਮ ਤੂੰ ਬਚਣ ਦਾ ਆਸਾਨ ਤਰੀਨ ਤਰੀਕਾ ਕਿਆ ਹੈ ਨਬੀ ਫਰਮੈਦਨ ਆਸਾਨ ਤਰੀਕਾ ਇਹ ਤੇਰੀ ਅੱਖ ਤਰਾਏ ਕੰਮ ਚਾ ਕਰੇ ਤੂੰ ਜਹੰਮ ਨਾ ਵੇਸੇ ਤੂੰ ਤਾਂ ਜੰਨਤ ਚ ਵੇਸੇ ਓ ਮੀਆਂ ਦਿਮਾਗ ਨਹੀਂ ਕੰਨ ਨਹੀਂ 6 ਫੁੱਟ ਦਾ ਜਿਸਮ ਨਹੀਂ ਡੋਡੇ ਡੋਡੇ ਜਾਦੂ ਅੱਖੀਆਂ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਤਰਾਏ ਕੰਮ ਜਿਹੜੀ ਅੱਖ ਕਰੇ ਸੀ ਉਹ ਜਹੰਮ ਕਦੇ ਨਾ ਵੇਸੀ ਮਾਲੋ ਕਾਬੂ ਥੀ ਵਾਏ ਤਕਰੀਰ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਓ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਨਿੰਮੀ ਜਿਹੜੇ ਰੈਡੂ ਸੁਣਦੇ ਹਨ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਜਿਹੜੇ ਮੋਬਾਈਲੇ ਵਿੱਚ ਕੰਝਰ ਖਾਨਾ ਪਾਤੀ ਵਧਣ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਖਾਤਬ ਜਿਹੜੇ ਹਰ ਵੇਲੇ ਮੋਬਾਈਲੇ ਤੇ ਮੱਖੀ ਵਾਂਗੂ ਬੈਠਣ ਥੇ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਤਰਾਏ ਕੰਮ ਜਿਹੜਾ ਕਰੇ ਸੀ ਜਹੰਮ ਵਿੱਚ ਕਦੇ ਨਾ ਵੇਸੀ ਆਕਾ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ ਕੰਮ ਪਹਿਲੀ ਅੱਖ ਉਹ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਡਰ ਕਨੇ ਰੋਂਦੀ ਏ ਉਹ ਵੀ ਜਹੰਮ ਕਦੇ ਨਾ ਵੇਸੀ ਲਈਏ ਆ ਲਿਓ ਤੋ ਕੋ ਸੁਣਨ ਦਾ ਡਾਂ ਦੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾ ਕਰੇ ਮੈਂ ਕੋ ਪੜ੍ਹਨ ਦਾ ਡਾਂ ਆਵੇ ਅੱਲਾ ਕਰਮ ਚ ਕਰੇ ਮੇਰੀ ਪੜ੍ਹਾਈ ਵਿੱਚ ਕੋਈ ਕਮੀ ਹੋਵੇ ਤਾਂ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇ ਤੁਹਾਡੀ ਸਮਾਤ ਚ ਕੋਈ ਕਮੀ ਹੋਵੇ ਤਾਂ ਦਰ ਗੁਦਰ ਫਰਮਾ ਦੇਵੇ ਉੱਥੇ ਦੇ ਸੋਹਣੇ ਅਮਾਮੇ ਤੇ ਸੋਹਣੀ ਦਾੜੀ ਦੀ ਕਸਮੇ ਆਕਾ ਫਰਮੇ ਦੇ ਜਿਹੜੀ ਅੱਖ ਖੌਫੇ ਖੁਦਾ ਵਿੱਚ ਰੋਵੇ ਉਹ ਅੱਖੀ ਆਲਾ ਕਦੇ ਜਹੰਮ ਨਹੀਂ ਵੜ ਸਕਦਾ ਆਕਾ ਪਹਿਲਾ ਤਾਂ ਸਮਝ ਆ ਗਿਆ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਏ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖ ਅੱਲਾਹ ਦੇ ਡਰ ਕਨੇ ਰੋਂਦੀ ਏ ਉਹ ਵੀ ਜਹਨਮੀ ਕਹੇ ਨੀ ਆਕਾ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਏ ਫਰਮਾਇਆ ਜਿਹਦੀ ਅੱਖ ਰਾਤ ਕੋ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਜਾਗਦੀ ਏ ਉਹ ਵੀ ਜਹਨਮੀ ਕਹੇ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਰਾਤ ਕੋ ਉੱਠੀ ਬਾਂਧੇ ਯਾਰ ਕੁੱਕੜ ਬਾਂਗ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਦੇਸੀ ਤੇ ਮੈਂ ਤਹੱਜਦ ਪੜਸਾਂ ਮੌਲਵੀ ਮਸੀਤ ਚ ਅਜ਼ਾਨ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਦੇਸੀ ਤੇ ਮੈਂ ਮਸੀਤ ਚ ਵੇਸਾਂ ਜਿਹੜਾ ਠੰਡਾ ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਦੇਦਾ ਓਏ ਮੀਆਂ ਗਰਮ ਸਵੜ ਵੀ ਨਹੀਂ ਦੇਦਾ ਓਏ ਹਰ ਵੇਲੇ ਤਾਂਗ ਰੱਖੀ ਬੈਠੇ ਯਾਰ ਸੱਦੇ ਤਾਂ ਮੈਂ ਵੰਨਾ ਆਕਾ ਫਰਮੈਂਦਨ ਅੱਖ ਰੋਵਾਂ ਵਾਲਾ ਵੀ ਜਹੰਮ ਕਹਿਣਾ ਵੇਸੀ ਜਿਹਦੀ ਅੱਖ ਜਾਗਦੀ ਏ ਉਹ ਵੀ ਜਹੰਮ ਕਹਿਣਾ ਵੇਸੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਤ੍ਰਿਛਾ ਕਿਹੜਾ ਏ ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮੈਂਦੇ ਤ੍ਰਿਛਾ ਉਹ ਮੇਰਾ ਉਮਤੀ ਜਿਹਦੀ ਅੱਖ ਬੇਹਯਾ ਕਹੇ ਨਹੀਂ ਉਹ ਵੀ ਜਹੰਮ ਕਹਿਣਾ ਵੇਸੀ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਾ ਨਾਰੇ ਤਹਕੀਕ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਜਵਾਨ ਸਦਵਾਏ ਬੜੇ ਸ਼ੌਕ ਤੇ ਜਨੂਨ ਨਾਲ ਇਹਨਾਂ ਬਾਲਾ ਸਦਾਏ ਤਾਂ ਮੈਂ ਚਾਹਨਾ ਚਲੋ ਬੇ ਤਾਂ ਮੇਰੇ ਹੱਥੇ ਨਾ ਆਵਣ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਂ ਤਰਬੀਅਤ ਕਰ ਛੋੜਾ ਮੈਂ ਕਿਬਲਾ ਮਿਹਨਤ ਨਾਲ ਹੱਲ ਤਾਂ ਚਲਾ ਛੋੜਾ ਤੁਸਾਂ ਦੁਆ ਦਾ ਬਿੱਜ ਸੱਟ ਦਿਓ ਰਹਿਮਤ ਅੱਲਾ ਆਪ ਜਾ ਕਰੇ ਸੀ ਔਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਲੇ ਕੋ ਨਸ਼ਈ ਬਣਾਵਣ ਨਹੀਂ ਆਇਆ ਬੈਠਾ ਲੜਾਕੂ ਬਣਾਵਣ ਨਹੀਂ ਆਇਆ ਬੈਠਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਅਦਬ ਸਿਖਾਵਣ ਦੇ ਕੋ ਆਇਆ ਬੈਠਾ ਅੱਗੋ ਅੱਲਾ ਆਪ ਜਾਣੇ ਉਹਦਾ ਰਸੂਲ ਜਾਣੇ ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮੈਂਦੇ ਪਹਿਲਾ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖ ਖੌਫੇ ਖੁਦਾ ਵਿੱਚ ਰੋਵੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਏ ਦੂਜਾ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖ ਜਾਗੇ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਏ ਤੀਜਾ ਉਹ ਜਿਹਦੀ ਅੱਖ ਬੇਹਯਾ ਏ ਹਯਾ ਕੈਨੀ ਤੇ ਵੱਲੂ ਆਦੇ ਮੈਂ ਜੰਤੀਆਂ ਨਾ ਉਹ ਜੰਨਤੀ ਏ ਜਿਹਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਹਯਾ ਏ ਥੀ ਦਾ ਹਯਾ ਏ ਫੇਣ ਦਾ ਹਯਾ ਏ ਹੱਕ ਹਮਸਾਏ ਦਾ ਹਯਾ ਏ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਵਾਲੇ ਦਾ ਹਯਾ ਏ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਏ ਨਬੀ ਸੀਨੇ ਨਾਲ ਲੈ ਭਾਈ ਰਮਜ਼ਾਨ ਇਦੋ ਤਰਾਏ ਦਸਾਏ ਨੇ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਨਾ ਖਬਰਾ ਤੇਰੀ ਸਾਡੀ ਗਾਲ ਹਿੱਕਾ ਏ ਸ਼ਾਬਾ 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 ਸਹੀ ਸ਼ਾਬਾ ਸਹੀ ਪਹਿਲੀ ਮੈਂ ਗਾਲ ਅੱਖ ਤੇ ਬੈਠਾ ਕਰੇ ਨਾ ਬਾਲੋ ਅੱਖ ਤੇ ਮੈਂ ਇੱਡੇ ਉੱਡੇ ਨਥੀ ਵੰਡੇ ਸਾਂ ਮੇਰੀ ਭੈਂਗੇ ਨਾਲ ਗਾਲ ਕਹਿਣੀ ਨਬੀ ਦੇ ਨੌਕਰੇ ਨਾਲ ਗਾਲ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਅੱਖ ਚ ਹਯਾ ਹੈ ਉਹਨੇ ਨਾਲ ਗਾਲ ਹੈ ਜੀ ਮੈਂ ਜਿਹਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਦੀ ਦੇ ਬੰਦਾ ਉਹ ਤਵੱਜੋ ਕਰ ਪਾਵੇ ਅੱਖ ਜਿਹੜੀ ਖੌਫੇ ਖੁਦਾ ਵਿੱਚ ਹੋਵੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਰਾਤ ਨੂੰ ਜਾਗੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਹੈ ਜਿਹਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਹਯਾ ਹੋਵੇ ਉਹ ਵੀ ਜੰਨਤੀ ਹੈ ਨਬੀ ਸੀਨੇ ਨਾਲ
لئی کھڑن صحابہ دو چہرہ فرمائی کھڑن اتو آواز آئی ہے جند جیویں تیری ساڈی گال ہکائے تائیں وی گال کیتی ہن ساڈا فرمان وی انہاں کو سنوا جا اللہ کہڑا فرمایا کل المؤمنین سبحان اللہ سبحان اللہ کل المؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم ذلک ازکا لهم ان اللہ خبیر بما یصنعون واہ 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 جیو میرے پترو سنبھل کے سنو سپارہ ہی وے 18واں سپارہ ہے 18واں سورت ہے نور جڑے نبی کو نور منے دے وے آکھو سبحان اللہ جڑے نیوے منے دے تو ساڈا ڈھئی وے میاں نہ بولو بلکہ میرو ہی کر کے دیکھو جی میں تہاڈا بننا کپی ویندا ہوواں جڑے ٹھر دے بیٹھے وے آکھو سبحان اللہ تیری اکھ وچ نور ہے تیری ٹکے دی اکھ وچ نور ہے تے نبی دا کنبا کیوں نور کہے نہیں آئے ہائے سبحان اللہ سبحان اللہ سی جی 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 سپارہ 18واں ہے سورت نور ہے اللہ بخش سپارہ 18واں ہے سورت نور ہے میں کروں بھی دسائی وینا فرد ملکیت بھی دسائی وینا خاتونی بھی دسائی وینا آو جناب سپارہ 18واں ہے سورت نور ہے تے آیت نمبر 3 ہے اینا سمجھو تا آیت نمبر 3 ہے میرا پتر قابو تھی وائے اتھا آیت نمبر 3 ہے اے مہینے تے دیوی 3 ہے آہا آہا سبحان اللہ شالائے ہاتھ کہیں دے محتاج نہ تھی جی مہربانی اے میاں مہینے تے دیوی 3 ہے قرآن دے سپارے وی 3 ہے اللہ گواہ جنت دیاں پوڑیاں وی 3 ہے مہربانی اچھا ہی آیت دی گال مہار دیکھو رب دی شاہ عرب نال گال مہار دیکھو سول جلال دی آمنہ دے لال نال گال مہار دیکھو احد دی احمد نال ملاقات دیکھو سمد دی محمد نال گفتگو دیکھو خدا دی مصطفیٰ نال یاری دیکھو اللہ بیا فرما دے کل المومنین کل من فرما دے فرما دے پڑھے لکھے نہ سمجھ سو میں کو ڈوک لگ سی کل کل فرما دے فرما دے فرما دے کہ کو لیل مومنین اوپے لمیا لے کو نہ فرما جڑا تیرے امتی نو نے کو فرما سبحان اللہ جی مہربانی جی میں ہسپتال وچ جڑے ویلے آوے ڈاکٹر او آدے او مریضو تے سارے مریض سیدھے تھی بانن جی میں سکول چ ماسٹر آوے آدے بالو سارے بال آدن جی سر جی سر جی میں کمر باجوا فوج میں کو کے فوج جو سلوٹ مار کے کہن جی سر ای میں اللہ دی فرمیندا پے اینے سجے کھبے کو چھوڑ جنہ تے کو نبی منے اونے نال گال کر کل فرما دے لیل مومنینا او مومنو او مومنو اللہ کیا فرماوا فرمایا فرما دے یغضوا من ابصارہم اپنے اکھاں جھکا کے رکھیاں کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جی ہاتھ بلند کر کے نعرہ رسالت کل المؤمنین محمد سونا فرما دے اپنے مومنوں سے اپنے بولو مومنوں سے یغضوا من ابصارہم اکھی جھکا کے رکھو گال اکھ دی دیندی پئی اے نا اکھ دی اے تواڈے تواڈے ہاتھ چوک دے پن میں دعا کرے نہ اللہ ہاتھ کہیں دے محتاج نہ کرے اے اکھ دی اکھ اکھ جاگے او وی جنتی اکھ روے خدا دے ڈر وچ او وی جنتی اکھ وچ حیا اے او وی جنتی دے اللہ دی فرمے دے کل المومنین محبوب فرما دیجئے کیا فرماؤں یغضوا من ابصارہم اپنے اکھاں مومن جھکا کے رکھیں یغضوا من ابصارہم اکھی جھکا کے رکھیں اللہ دیا کیا کروں فرمایا ویحفظوا فروجہم تے اپنی شرم گاواں دی وی حفاظت کرن یعنی دل پونا نہ کرن حیا کرن دیوس نہ بنے نمازی ہوون اکھ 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 جڑے ویلے حیا
ਵਾਲੀ ਹੋ ਸੀ ਤਾਂ ਤੇਰਾ ਜਿਸਮ ਹੀ ਹਯਾ ਵਾਲਾ ਹੋ ਸੀ। ਓ ਮੀਆਂ ਮੈਨੂੰ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਤੇਰੇ ਮੁਲਕ ਦੀ ਕਸੂਰ ਜਾਂ ਯਾਰਾਂ ਛੋਰੀ ਸੱਤ ਸੱਤ ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕਾਫੇ ਮੈਂ ਸਪੀਕਰ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਸਾ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਵੱਲ ਉਹਨੇ ਕੋ ਮਾਰਿਆ ਗਏ ਮੈਂ ਨਸਾ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੂੰ ਤੂੰ ਅੱਜ ਕੱਲ ਦੇ ਦੌਰ ਚ ਪੰਜ ਸਾਲ ਦੀ ਬਾਲੜੀ ਕੋ ਘਰੋਂ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਰਾਜ਼ੀ ਕਹਿਣੀ ਵੀ ਤੇ ਕੋ ਪਤਾ ਹੈ ਬਾਹਰ ਇਨਸਾਨ ਦੀ ਸੂਰਤ ਚ ਜਿਤਾ ਮੈਂ ਤੇ ਨਹਰ ਆਏ ਵਦਨ ਵੱਜਾ ਕਿਆ ਬਣੀਏ ਇਹੋ ਮੋਬਾਈਲ ਬਣੇ ਤੇਰੀ ਅੱਖ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਹਿਣੀ ਤੂੰ 6 ਫੁੱਟ ਦੇ ਜਿਸਮ ਤੇ ਕੰਟਰੋਲ ਚਲੋ ਨਾ ਕਰ ਇਹ ਡੋਡੇ ਜਣੀ ਨੂੰ ਅੱਖ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰ ਕਹਿੰਦੀ ਧੀ ਕੋ ਧੀ ਬਣੇ ਸੇ ਦਾ ਕੋਈ ਤੇਰੀ ਧੀ ਕੋ ਧੀ ਬਣੇ ਸੀ ਹੱਤ ਹੱਤ ਸੁਭਾਨ ਅਗਰ 10 ਲੱਖ ਮੌਲਵੀ ਜ਼ਨਾ ਦੇ ਖਿਲਾਫ ਬੋਲਣ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੁਸੀਂ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਸਾਡੇ ਉੱਤੇ ਸੱਟ ਸਕਦੇ ਹੋ ਤੇ ਸਾਡੀ ਤਰੁੱਟੀ ਬਰੁੱਟੀ ਗਾਲ ਹੀ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ। ਤੁਸੀਂ ਨਾ ਹੀ ਸੁਣੋ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਕੀ ਮਤਲਬ ਹੈ ਤਬਲੀਗ ਛੋੜ ਦਿਓ ਸਾਡਾ ਕੰਮ ਕੀ ਹੈ? ਬਸਤੀ ਵਿੱਚ ਡਾਕਾ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ ਰਾਤ ਨੂੰ ਚੌਕੀਦਾਰ ਕਿਉਂ ਆਦੇ? ਹੁਸ਼ਿਆਰ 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 ਹਾਲਾਂਕਿ ਡਾਕਾ ਤਾਂ ਪਾਉਂਦਾ ਕਹਿਣੀ ਉਹਦੇ ਹੁਸ਼ਿਆਰ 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 ਉਹ ਆਦੇ ਮੀਆਂ ਮੈਂ ਤਨਖਾਹ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਗਿੰਦਾ ਮੈਂ ਤਾਂ ਨੌਕਰੀ ਕਰਨੀ ਹੈ ਭਾਵੇਂ ਸਾਰੇ ਹਾਜੀ ਨਮਾਜ਼ੀ ਵੇ ਮਿੰਬਰ ਤੇ ਬਹਿ ਕੇ ਵੀ ਚੰਗੀ ਨੌਕਰੀ ਥੀ ਵੇ ਤੂੰ ਮਿਹਨਤ ਕਰ ਤੇ ਮਿਹਨਤ ਦਾ ਸਿਲਾ ਜਾਣੇ ਖੁਦਾ ਜਾਣੇ ਤੂੰ ਦੀਵਾ ਮਾਲ ਕੇ ਰੱਖ ਚਾ ਦੀਵਾ ਜਾਣੇ ਹਵਾ ਜਾਣੇ ਇਹ ਪੂਰੀ ਥੀ ਵੇ ਜਾਂ ਨਾ ਥੀ ਵੇ ਮਗਰ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ ਤੂੰ ਆਸ਼ਾ ਕਰ ਤੂੰ ਮੰਗੀ ਰੱਖ ਦੁਆ ਜਾਣੇ ਖੁਦਾ ਜਾਣੇ ਨਾਰਾਏ ਤਕਦੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਾ ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਆ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੱਲ ਬਾਲੋ ਤਵੱਜੋ ਕਰੇ ਕੱਲ ਕਰਾਚੀ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ 7 ਸਾਲ ਦੀ লাশ ਰੂੜੀ ਤੋਂ ਲੱਭੀ ਹੈ ਛੁਰ ਦੀ 7 ਸਾਲ ਦੀ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨ ਅਖਵੀ ਨੇ ਆ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਹੈ ਸਾਡਾ ਛੀਛੀ ਘੰਟੇ ਫੇਸਬੁੱਕ ਕਮੈਂਟ ਸਾਡਾ ਨਸਲਾ ਬਹਿ ਗਿਆ ਤੁਹਾਡਾ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਤੇ ਜ਼ਮੀਨਾਂ ਵੇਚ ਦੇ ਸੀ ਅਗਰ ਤੂੰ ਸਮੂਹ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਤੋਂ ਨਾ ਮਜ਼ੇ ਕਰੋ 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 ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਰੈਡੂ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਕਹਿਣੀ ਵੇ ਉਹ ਚੈਂਜਰ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਕਹਿਣੀ ਵੇ ਮੋਬਾਈਲ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਹੀ ਵੇ ਇਹ ਜਿਹੜਾ ਬਾਲ ਤੁਹਾਡਾ ਹਰ ਵੇਲੇ ਅੰਗਲੀ ਨਾਲ ਖੇਡਦਾ ਬੈਠੇ ਇਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਚਾਟ ਮਾਰ ਕੇ ਥੱਲੇ ਸੈੱਲ ਹੋਵੇ ਉੱਤੇ ਮੋਬਾਈਲ ਤੇ ਵੱਲ ਬਈ ਸੈੱਲ ਹੋਵੇ ਉਹ ਕੋ ਆਪ ਤੇ ਕੋ ਮੋਬਾਈਲ ਵਾਸਤੇ ਮੈਂ ਆਪਣਾ ਖੂਨ ਨਹੀਂ ਵੀ ਵੇਚਦਾ ਪਿਆ ਤੂੰ ਪਾਠ ਕਿਉਂਕਿ ਤੂੰ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਹੈ ਤੇ ਅਲੀ ਵੀ ਇਲਮ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇ ਤੇ ਨਬੀ ਵੀ ਇਲਮ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇ ਬਾੜੀ ਵੱਡੀ ਹਯਾ ਕੀ ਤੁਸੀਂ ਸਦਾ ਜੀਵੋ ਕੁੱਲਲ ਮੂਮਿਨੀਨਾ ਮਹਬੂਬ ਫਰਮਾ ਦੀਜੀਏ ਯਖੁਦੂ ਮੇ ਲਬਸਾਰਹਿ ਆਪਣੇ ਅੱਖੀ ਕੋ ਝੁਕਾਓ ਵਯਾਫੁਦੂ ਫਰੂਜਹੁਮ ਵਯਾਫੁਦੂ ਫਰੂਜਹੁਮ ਤੇ ਆਪਣੇ ਸ਼ਰਮ ਗਾਵਾਂ ਦੀ ਵੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੋ ਤੁਸੀਂ ਆਗਾ ਨਾ ਬੁਲੇ ਸੋ ਤਾਂ ਮੈਂ ਕਹਿ ਨਾ ਬੁਲੇ ਸਾ ਜਨਰੇਟਰ ਕਿਤਨਾ ਦੂਰ ਹੈ? ਖੈਰ ਖੈਰ ਚਲਾ ਖੈਰ 5 ਮਿੰਟ ਚ ਮੈਂ ਨਹੀਂ ਮਰਦਾ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਰੱਖੋ ਯਾਰ ਆਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਜਨਰੇਟਰ ਬੰਦ ਥੀ ਬੰਨੇ ਤਾਂ ਖਬਰਾ ਹੈ ਨਾ ਆ ਪਹਿਲੇ ਦਸਾ ਦਿਓ ਨਾ ਸਹੀ ਬੜੇ ਨਰਮ ਮਲੇਮ ਲੋਕ ਬੈਠਣ ਦੇ ਜਿਹਨੋਂ ਬੰਦ ਥੀ ਕਿਵੇਂ ਆਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਚੱਲਦੀ ਹੈ ਲੈ ਲੋ ਲੈ ਨਬੀ
थोड़ी आवाज रे भाई हाथ बुलंद करके पढ़ो ला एला सिपारा केड़ा हा सिपारा केड़ा हा मोबाइल लिया मोबाइल खस गिन जाई सिपारा केड़ा हा सूरत केड़ी आई आयत नंबर जीओ आखिर तर खाने दे बाल ही वे बाबा सेल नहीं वे भूल दे तुसाई की तो आयत बोल सकते जी मेहरबानी सिपारा केड़ा सिपारा केड़ा ए आवाज सेट कर किन्ने वाल गा लगा करे सू सिपारा केड़ा काली जैकटी आले आ सिपारा अठारवा सूरत नूर आयत नंबर थ्री वल मैं क्यों ना खा तू कबूल कर फैसला कुरान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा तेरे हाथ यार नहीं उठे इतना चांस नहीं भी आई सिर बैठा ले नहीं सिर ए ना जो भाई हाथी चावा भाई मैं कोई देख मैं भी तेरे वांगू चासू जेदा बैठा और तू कबूल कर फैसला कुरान दा तू कबूल कर अनदा कोई होर नहीं मेरे नबी दी शान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा वल्लैल दी कसम खुदा आप जावे वल्लैल दी कसम खुदा आप जावे अंगल प्यारी जदू उठ जावे टोटे हो जांदा चन आसमान दा टोटे हो तेरे बचड़े जीवन टोटे हो जांदा चन आसमान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा अगला शेर पढ़ता इन विच लून जरा ज्यादा ही वे ब्लड प्रेशर वाले काबू ठीक के बवा है मथे ते टुकड़ी जे हो गई है काली मथे ते टुकड़ी जे हो गई है काली हो यो सही दी मुहब्बत तू खाली अल्लाह वास्ते इलाज कर ईमान दा अल्लाह वास्ते हा कोई होर नहीं मेरे नबी दी चल यार नहीं बनता था तुम्हें कुछ देख अल्लाह दा वास्ता मान तू देखने ज्यादा खराब दिया बैठे तू कबूल कर फैसला कुरान दा तू कबूल कर फैसला कुरान दा कोई होर नहीं मेरे नबी दी शान दा इत्थो जरनेटर बंद थिया हा या बिजली गई है तुसा त्रुट गए आवे हुन जुड़ गए वे अल्लाह फरमाइंदे कुल्लिल मोमिनीना जीवो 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 यार जड़े कुरान सुन के बुले ने वे मैं खुश थी वे ना थी वहां जड़ा जाए नेदे ते पढ़िया ओ आप दस कितना खुश थी दा कुल्लिल मोमिनीना थोड़ा ही को काम करने दे बस वाली थे छोड़ दे कुल्लिल मोमिनीना मेरा महबूब अपने उम्मते को फरमा दे यगुद्दू मिन अबसारहिम अपना अखी झुकाई रखें आए हाय वयहफ़ज़ू फुरूजहुम ते अपने शर्म गावा जा हिफाजत कीती रखें अगो अल्लाह जड़ी गाल कीती है कमाल जिवें मैं तकरीर करा ते अल्लाह बख्शा के क्या बात है मैं नारा तकरीर सोनी करा ते हो सकते जफारा के क्या बात है ते दरखान सारे दी दात देवन ते मैं क्या दरखान सहबान तुआडी क्या बात है ओए हालांकि तुसा जड़ी दात नहीं देवे इंदे विच मिलावट थी सकदी है मैं जड़ी तुहाकु दात देवा उंदे विच खोट थी सकदी है अल्लाह पहले फरमांदे अख झुका वाला दे जिस्म दी हिफाजत कर ते चाहे तू कम कर किते अल्लाह फरमांदे ज़ालिका अज़का लहुम तेरे किरदार दी क्या बात है अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह एक छोटी गाल नहीं सर सर अल्लाह दाद
پیا نے سال کاز کال ہم اے بہو وڈی بات ہے بہو وڈی بات ہے کہندی تھی ویندی پئیے تیری اکھ جھک گئی ہے تے اکھ جھکئیے اللہ دے تیری کیا بات ہے کہندی پھین ویندی پئیے تو کنڈ کر کے کھڑ گئی تے کنڈ کیتی ہے اللہ دے تیرے حیا دی کیا بات ہے او کوئی بزرگ آگے او ابال ہی گال کیتی ہے تے ول وی سر چا جھکائے چلو چٹی داڑھی ہے حیا کراں اللہ دے تیرے کردار دی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے ڈوڑا نیوے اللہ پیا دے کیا بات ہے اگو اللہ فرمائے دے ان اللہ خبیر بما یصنعون اے محبوب بے شک تیرا اللہ خبر رکھے دے جڑا کچھ کریں دے ہیں ایک خبر رکھانا لائے بیا ایک ہے بیا اے بیا بیا مولویا کیڑا ہے میں کیمرہ دے دا بیٹھا کیمرے دے وچوں میں کوئی کشے نظر کرنی آندی میں تواڈی چٹی داڑھی مبارک دے دا بیٹھا تواڈے وچ دا میں کوئی پتہ کرنی تساں میری تقریر سن دے بیٹھے وے تا کوئی وچلے بہن دا پتہ کرنی خبیر او کوہ دل جڑا کالے پہاڑ وچ کالا پتھر ہووے تے اون دے وچ کالی قویلی ہووے جڑا او کو جان دے او کو خبیر وی یا دین شین قدیر وی سبحان اللہ او جڑا مچھلی دے پیٹ چ نبی دی آواز سن کنے او خبیر وی ہوندے تے بصیر وی ہوندے میرا خیال ہے بننا تقریر دا بدھیج کے ایرا رکھیج کے ہن تہاڈی توجہ دی سل ہووے تے میں دیوار بناواں ایندا مطلب اے ہے آقا فرمیندے جڑی اکھ وچ خوف خدا اے سیدنا آدم علیہ السلام انہی گھر والی تیری میری اما اوندا نا اما حوا جوانی رجمانو میں تو کیوں نہیں بھی دے دا وے کالی جیکٹیا لیا تیرے اوتے سٹن پیسے ول ٹھیک ہے اوڈے ہی بیٹھا ڈے دے مرے میں تو ڈیک میں تے ڈوڈے دا تو ہی ڈڈے دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تواڈا میڈا بابا کیڑا ہا بھولے دے نہیں یار تواڈا بیا یار یار اکو آ یار اکو اوے دیو بندیو تواڈا میڈا پیو اکو آ اوے الہ حدیث تواڈا میڈا پیو اکو آ بھجن بھجسو بھج نہیں سکدے تواڈے میڈے بابے دا نا ہا بابا آدم علیہ السلام سبحان اللہ گھر والی کنے لغزش تھئیے گھر والی کنے غلطی نہیں لغزش بڑے ادب نال پیا پڑھدا لغزش مہربانی سبحان اللہ سبحان اللہ میں جاندا ہوں میں کلا کہہ نہیں بھی اللہ دس کے ایڈو مولا نہ بخشے علامہ میرے دل دے چاہن چاہن علامہ شوکت حسین چشتی اے شوکت حسین اے جعفر حسین ہن بچ کے دکھاؤ توجہ ہے کہ کوئی نہ سیدنا آدم علیہ السلام دی گھر والی تواڈی میری اما حوا لغزش اوندے کنے تھئیے بے نیاز دوہے کنے ناراض تھے ایک جدہ وچ اے سری لنکا وچ چٹیاں ڈاڑیاں لےو ول بابا آدم رومن شروع کیتے تیری ایک ہنج نہیں نکلی خوف خدا وچ او سو سال نہیں رونا دو سو سال نہیں رونا بھائی رمضان ترے سو سال نہیں رونا سوا ترے سو سال روندا رہ گئے اتنا ہنجو نکلے نہ پکھی پانی سمجھ کے پی ونجے تیری فصل نہ تھیوے تا مین مین کرے نہیں مولوی دی ویل نہ پووے ایندا منہ بنوے دے دیوار نہ لگے بندے قبلہ منہ بنا کے بہوے نل رب کعبہ دی قسم جڑن میں تقریر تیار کرن پیاں میں
آپ رون بہ گیا میں کتھاں پڑھساں تے کون سنسی کون سمجھسی علامہ عزیزم شوکت حسین اتنا رون ہا پرندے پانی سمجھ کے پی ونجن ہا تے ایک بے کو آکھے نا آج پانی مٹھا ہے آج کوڑا ہے آج نمکین ہے بابا آدم روے آ درخان سبان روے کیویں ہا زمین چلی کے بھی مارے ہا بیٹھا روے ہا بیٹھا سوا ترے سو سال رنے ایک نیوار جبرائیل علیہ السلام آگل آدن ابول بشر جی فرشتے دا افسر اکے ہر ویلے سر تلو تے کر کے رو نہیں کڑائی آسمان دو بھی دیکھیا آسمان دو کیوں نہیں بھی دے دا شوکت کی میں پڑھا اور بندے جنادہ پڑھن میں ننتے جنادے دا نامی ننے آنا بندے محفلے میں چاہوے ننتے محفل سنن دا بھی نانی بندہ کرے دا کیا کرے میں اپنا من موجی سامنے رکھ کے تقریر بیٹھا کرے نوے اللہ بخش بھیرا قسمت آلائی تیرے پترے تھیٹر نہیں کروائی مشاعرہ نہیں کروایا نبی دا ذکر جا کروائے لے سالا اللہ ہر کئی کوئی ہے جی اولاد عطا چا کرے بیا کوئی مننے نہ مننے جڑے تیرے قوم دے بیٹھن پتر ایہا گال منن جا آسمان دو مو نہیں کرے لے تو روندہ جو بیٹھائی میں تیرا متھا چما جبرائیلا دے کنہی آدم اتے دیکھیا آسمان دو کیوں نہیں بھی دینا دھار نکلیے بابے آدم دی فرمیدن یار اتے کیویں دیکھا میں کو رب کنے شرم دی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب کنے شرم دی اسا سود کھاؤں سا کوئی شرم نہیں آدی اسا کھٹیا کھاؤں دھیری دا سا کو حیا نہیں آدا اسا دل پھڑا کروں سا کو حیا نہیں آدا اسا یتیم نا مال ممبرے تے بہ کے لوگے کنے کھا کے گھر اپنے بڑوں سا کو حیا نہیں آدا اسا پنج ٹائم مسجد کو کنڈ کرے نے کاکا وقت وی سا کو حیا نہیں آدا اے تا اودا حوصلہ ای وے ورنہ سود خور تا قبلہ باندر بن ونجے نا زانی دا بن مانس بن ونجن ہا اے ماں پیو دے نا فرمان خنزیر بن ونجن ہا ولیاں دے گستاخ باندر بن ونجن ہا اج میں بھی چمی دا پیا دے تیرے بال بھی یار دے کڑے کے راضی ال اے ہوں دے حوصلے ہی نہیں ہے تیرا میرا منہ نہیں میرے محمد عربی دا منہ ہی میں رمضان اللہ پتر نے بھی دعا آپ کی دی کر سر جھکا کے منگیا کر آکھا کر اللہ میں بڑھڑا تھی آویلا میرے گھر کو آباد فرما دیکھو رب کی ویڈی سننا اللہ گوائے اون نبی دے نوکاری ویجنے ذکر چھ بولین دے بھی نیوے باہو دا کبڑی جویں دے وے حضرت عباس حضور دا سکا چاچائی وے فرمین دن میں کوئی راد حاصل ہے میں حضور کو قبر انور وچ میں رکھے آخر وچ میں حضور دا مو نٹھے میں کے دیکھا دا صحیح بدری جے کو رج کے لے دا آمی آدن جیوے میں حضور دے کفن مبارکی چو کپڑا ہٹائیں میرے آقا دے لب حل دے پیان میں جو کھان لائیں اللہ دا نبی فرمین دا اللہ میری امت دی پارا دھووی میری میں جاندہ ہوں نبی کو جڑا زندگی وچ چار دفعہ
ਖਫਾ ਨਬੀ ਨਾ ਥੇ ਰੋਜੇ ਰੋਜੇ ਨਬੀ ਨਾ ਥੇਵੇ ਉਹਦਾ ਨਾਂ ਸੈਯਦ ਨਾ ਸ਼ੁਏਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਵੇ ਯਾਰ ਹਸਾਲ ਲਗਾਤਾਰ ਤੇਰੇ ਬੱਚੇ ਦੀ ਵੇ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਰਹਿ ਗਏ ਰੋਨੇ ਰੋਨੇ ਅੱਖੀ ਦੇ ਬੈਠੇ ਅੱਲਾ ਵਲਾ ਅੱਖੀ ਚਾ ਡਿੱਚਲ ਵਲ ਰੋਂਦਾ ਰਹਿ ਗਏ ਵਲ ਨਬੀ ਨਾ ਥੀ ਗਏ ਚਾਰ ਦਫਾ ਨਬੀ ਨਾ ਥੇਵੇ ਵੇ ਬੁੱਢੜੇ ਲੋਗੋ ਪੋਤਰੇ ਪਾਲਣ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਵੇ ਅਮੀਆ ਹੁਣ ਤੁਸਾਂ ਫਾਲਤੂ ਪੁਰਜ਼ੇ ਵੇ ਅਗਲੇ ਤੁਹਾਡੇ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਨੇ ਮਰਨ ਤਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਖੱਟੜੂ ਤੇ ਕਬਜ਼ੇ ਕਰੂ ਇਹਨਾਂ ਦੇ ਅਲਮਾੜੇ ਤੇ ਕਬਜ਼ੇ ਕਰੂ ਕੋਈ ਤੁਹਾਡੀ ਤਾਂਗ ਕਹਿ ਦਿਵੇ ਇਹਨਾਂ ਕੁੱਲ ਖਾਣੇ ਤੇ ਚਾਵਲ ਖਾ ਕੇ ਟੇਬਕਾ ਛੰਡੇ ਕੇ ਭੱਜ ਵੇ ਸੀ ਪੰਜ ਸਾਲ ਤੇਰੀ ਔਲਾਦ ਤੇ ਕੋਈ ਯਾਦ ਕਰੇ ਸੀ ਛੇਵੇਂ ਸਾਲ ਕਬਰ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਬੁਕਵੇ ਸੀ ਆ ਦਸ ਸਾਲ ਬਾਅਦ ਕਬਰ ਵੀ ਬੁਕਵੇ ਸੀ ਆ ਵੀਹ ਸਾਲ ਬਾਅਦ ਕੋਈ ਆਖੀ ਵਈ ਤਾਂ ਜਾਫਰ ਵੀ ਹੁੰਦਾ ਅੱਲਾ ਬਖਸ਼ ਵੀ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਯਾਰੀ ਕਿਉਂ ਨੀ ਵੀ ਲੈਂਦਾ ਜਿਹੜਾ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਆਦੇ ਹੱਟੋ ਫਰਿਸ਼ਤੋ ਬਣਾਉਂਦੀ ਆ ਆਪਣੀ ਖੇਤੀ ਪਿਆਰੀ ਏ ਅੱਲਾ ਕਰੇ ਇਹ ਜੁਮਲੇ ਤੇ ਕੋਈ ਦੋ ਚਾਰ ਮੇਰੀ ਉਮਰ ਦੇ ਬੰਦੇ ਦਾੜੀ ਰੱਖਣ ਦਾ ਐਲਾਨ ਚਾ ਕਰਨ ਤਾਂ ਮੇਰੀ ਕਬਰ ਸੋਹਣੀ ਥੀ ਵੇ ਸੀ ਮੈਂ ਜੱਟਾ ਕੀ ਗੱਲ ਬੇਟਾ ਕਰੇ ਨਾ ਜਿਵੇਂ ਤੂੰ ਆਕੂ ਖੇਤੀ ਪਿਆਰੀ ਏ ਇਹ ਦਾੜੀ ਮੁਬਾਰਕ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਖੇਤੀ ਵੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋ ਪਿਆਰੀ ਏ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੀ ਖੇਤੀ ਹੋਵੇ ਤੁਸਾਂ ਹਰ ਜਾਤ ਯਾਦ ਵੇ ਮੇਰੀ ਏ ਮੇਰੀ ਏ ਕਬਰ ਵਿੱਚ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸੁਨਤ ਰਖਵਾ ਕੇ ਵਣ ਹਜ਼ੂਰ ਤੇ ਗੁਨਾ ਦੇਖਣ ਤੇ ਇਹ ਵਾਲ ਦੇਖਣ ਜਾ ਆਖਣ ਜਾ ਇਹ ਮੇਰਾ ਹੈ ਮੇਰਾ ਹੈ ਮੇਰਾ ਹੈ ਕੰਮ ਬਣ ਵੇਸੀਆ ਕੁੱਲ ਮੁਮਿਨੀਨ ਯਖੁੱਤੂ ਮਿਨ ਅਬਸਾਰਿਹਿਮ ਆ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਗੁਲਾਮੇ ਕੋ ਆਖ ਅੱਖ ਝੁਕਾ ਕੇ ਰੱਖੇ ਮੈਂ ਬਾਬੇ ਆਦਮ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਸ਼ੁਐਬ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਕਰੇਂਦਾ ਬਿਹਾਮੀ ਤਾਕੂ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਤਬਲੀਗ ਚ ਕੀਤੀ ਮੀ ਤਾਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥਿਵਾਏ ਮੁੱਲਾ ਨਾ ਕਹੀਂ ਕਾਰ ਦੇ ਸ਼ੇਵੇ ਨਾ ਜਾਣਨ ਯਾਰ ਦੇ ਮਹਰਮ ਨਹੀਂ ਅਸਰਾਰ ਦੇ ਕੰਧੀ ਦੇ ਵਿੱਚ ਠਾਵਣ ਦੜੀ ਖੁਸ਼ ਥੀ ਫਰੀਦੋ ਸ਼ਾਦ ਵੱਲ ਛੋਕਾਂ ਥਿਸ਼ਨ ਆਬਾਦ ਵੱਲ ਦੁੱਖੜੇ ਗੁਨਾ ਕਰ ਯਾਦ ਵੱਲ ਦਰਿਆ ਨੀ ਵਾਂਦੇ ਹਕਵੜੀ ਆ ਮਿਹਰਬਾਨੀ ਚ ਕਰ ਸ਼ੁਐਬ ਨਬੀ ਚਾਲੀ ਚਾਰ ਦਫਾ ਨਬੀ ਨੇ ਥਿਨ ਇੱਕ ਦਫਾ ਅੱਲਾ ਫਰਮਾਇ ਸ਼ੁਐਬ ਜੀ ਮੈਂ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਆਈ ਤੁਸਾਂ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਫਰਮਾਈ ਜੁਮਲੇ ਚ ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ ਯਾਰ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਆਈ ਹਾਲਾਂਕਿ ਤੂੰ ਮੇਰਾ ਨਬੀ ਆਈ ਜਹੰਨਮ ਤਾਂ ਤੈਂ ਵੰਜਣਾ ਹੀ ਕਹਿ ਨਹੀਂ ਤੂੰ ਵੱਲ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਆਈ ਤੇ ਤੈਂ ਵੰਜਣਾ ਵੀ ਜੰਨਤ ਚ ਜੰਨਤ ਚ ਕਿਉਂ ਰੋ ਨਹੀਂ ਜਹੰਨਮ ਦਾ ਖੌਫ ਹੈ ਜਾਂ ਜੰਨਤ ਦਾ ਸ਼ੌਕ ਹੈ ਉੱਡੀ ਕੇ ਪੜ੍ਹੇ ਜਾਫਰ ਕੁਰੈਸ਼ੀ ਮੇਰੇ ਹਾਂ ਨਿਕਲਣ ਪਏ ਵੇਂਦੇ ਸ਼ੁਐਬ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਅੱਲਾ ਨਾ ਜੰਨਤ ਦਾ ਸ਼ੌਕ ਹੈ ਨਾ ਜਹੰਨਮ ਦਾ ਖੌਫ ਹੈ ਸ਼ੌਕ ਇਹ ਕਦਹੀਂ ਤੇਰਾ ਦੀਦਾਰ ਕਰਾਂ ਗਾਇਬ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਈ ਦੀਦਾਰ ਦੀ ਤਾਕਤ ਨਾ ਤੂੰ ਰੱਖ ਸਕਦਾ ਹੀ ਨਾ ਤੇਰਾ ਜਮਾ ਤੇਰਾ ਮੂਸਾ ਕਲੀਮ ਰੱਖ ਸਕਦੇ ਅੱਲਾ ਕੋਈ ਹੋਸੀ ਸਹੀ ਜਿਹੜਾ ਤੇ ਕੋ ਦੇਖ ਸੀ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਇੱਕ ਹੋਸੀ ਮੇਰਾ ਦੀਦਾਰ ਕਰੇ ਸੀ ਉਹ ਕੋ ਸਨਵੇਸਾ ਨੇੜੇ ਮਿਲੇ ਸਾ ਸੁਮਤ ਨਾ ਫਤਤ ਅੱਲਾ ਦਾ ਹਾਰ ਪਵੇ ਸਾ ਅੱਲਾ ਉਹ ਕੌਣ ਹੋ ਸੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਰੱਬ ਹਾਂ ਉਹ ਸ਼ਾਹ ਅਰਬ ਹੈ ਮੈਂ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਹਾਂ ਉਹ ਆਮਨਾ ਦਲਾਲ ਹੈ ਮੈਂ ਆਹਦ ਹਾਂ ਉਹ ਅਹਿਮਦ ਹੈ ਮੈਂ ਸਮਦ ਹਾਂ ਉਹ ਮੁਹੰਮਦ